کندھا کوٹ لوہی پل روڈ کی مرمت کا کام گزشتہ 5 برسوں سے جاری ہے۔ ٹھیکیدار اب کام شروع تو کیا ہے، لیکن ناقص مٹیریل کی وجہ سے روڈ کا کام دھرے کا دھرا رہ گیا۔ مزید یہاں موجود علاقہ مکین سے جانتے ہیں۔ 5 سال بیداں سائیں، اے روڈ ءَ را منظور بیدیا، 5 سال ءَ شہ پتھر پڑتو شداں، ہما پنچیں سالاں ما گڑتو کار بند کتو شدا، نی ہما کہ گڑتو واپس جیکو وختاں تہ الیکشن ءَ کتو، صرف الیکشن ءَ کتو وختاں، اے لاگیں پتھر زرتو آرتاں تے، 8، 10 انچ ءِ پتھر زرتو آرتو ایندا پڑتاں تے، اگد فارمیلٹی ءَ برابر کدیا روگیں، نہ اشیا گر مٹیریل ہے، نہ کائی بھی سامان اشیا گر نیستیں۔ صرف اے ودی فارمیلٹی ءَ برابر کدیا روگیں، روڈ ءِ اے پاسو آ شوا کیمرہ گو دیدو سگا ہے، کوئی سیل، کوئی اشیا گر، کوئی کار ءِ ایشو نیستیں، صرف اے ودی فارمیلٹی ءَ برابر کدیا روگیں۔ اے کہ استنت، منا پیپلز پارٹی ءِ وتی چی انت، ما انگنا ما برابر کدیا روگاں، منا روڈ ءَ ما کوئی ترقیاتی کار نیست نی، صرف فارمیلٹی ءَ برابر کدیا روگیں۔ بالکل نہ دیگنی، سیل ءَ شوا اے کیمرہ گو شوا دیدو سگا دی، کوئی سیل وغیرہ نیست نی۔ اے صرف پتھراں پڑتیا روتی۔ اے چند روشا ما اے پتھر جیکو استاں تا بکھرن رواں، اے روڈا شہ درکھواں رواں ساگی، من روڈ ءِ ساگی حال بیاں رواں۔ میں اعلیٰ عملداراں شہ ہمے مطالبہ ہیں تو اشی خلاف کاروائی کناں، اشی ءَ شہ تحقیقات کناں، روڈ ءِ جاچا کناں، اشی ءَ پتھراں کھارے نہ دیگیں، چے واسطہ یہ نہ دیگیں، اے روڈ ءِ سلاں کھارے من کا من بے مالکی کتو سلاں ہمائی اگر نہ جنگیں، اشی اربیں روپیہ گتو وارتاں، تحقیقات کنتی، نیب کتی، اینٹی کرپشن کتی، کوئی بھی قانون ٹیمے کتی، اے جیکو استیں تو کوئی بھی اشی ءَ ما جیکو استیں چے نئیں، نہ سل نی، نہ گال نی، نہ پند نی، نہ شر آف ہیں، نہ روڈر آفات باقاعدہ نئیں ریشگا۔ صرف فارمیلٹی برابر کوئی روگی۔ ان کا کہنا تھا کہ ٹھیکیدار فارمیلٹی پوری کر رہا ہے، سائیڈوں میں اینٹیں بھی نہیں لگا رہا ہے، جس کی وجہ سے روڈ وہی خستہ حال رہے گا۔ ٹھیکیدار اور محکمہ روڈز کی افسران کی ملی بھگت سے لاکھوں روپے ہضم کرنے کی کوشش کر رہا ہے۔ اعلیٰ حکام اس کا نوٹس لے۔ محمد عثمان ٹاوری کے ساتھ اسلام دین بنگوار، وش نیوز، کندھکوٹ۔